اليوم بغيت نوجد معاكم عشاء خفيف اللي هو سوب دو ليغوم. دونك لا سوب دو ليغوم تاعنا on aura besoin du poireau. Donc انا هذا ديت غير وحده poireau parce que كبيره. Donc je l'ai coupé en deux, je l'ai bien rincé, surtout entre les deux les feuilles parce que des fois on peut trouver de la terre. On a besoin de 2 carottes, un navet et 2 pommes de terre. Et pour l'assaisonnement, juste du sel et du poivre. Et après دونك البنات كيما قلت لكم هنايا حطينا لي ليغوم تاعنا. دونك حطينا لي بوارو، لي كاروت، لي نافي، لي بوم دو تير اي اون ا كوفير دو. دونك نشعل عليها ونزيد لها du sel. Moi je mets du gros sel. Vous pouvez mettre n'importe quel sel que vous voulez. Donc moi j'en mets du sel et du poivre. Et je vais couvrir, je vais laisser cuire à peu près une demi-heure. Et après on revient pour voir la suite. عاودنا ولينا البنات بعد ما حطينا لا سوب فوق النار نتاع الخضره. دونك هنا غادي نجيو نعجنوا الخبز. دونك عندنا تقريبا واحد 500 غرام فرينه، بخي 500 غرام دو فارين. فوالا هذه 500 غرام فرينه ندير عليها الملح. Je rajoute du sel. Je vais rajouter de la levure. Je vais la mettre de côté. Je rajoute une cuillère à soupe de sucre. Donc c'est de la levure. الحبة السوداء اللي هو السانوج. Et je vais rajouter aussi à peu près 2 cuillères à soupe de lait en poudre. Voilà. Et par exemple là moi il me restait du blanc d'œuf tout à l'heure quand j'avais fait ma tarte aux pommes. Donc je vais rajouter un blanc d'œuf. Là j'en avais 2, donc je mets un blanc d'œuf et je vais ramasser ma pâte avec de l'eau tiède. Bismillah.
couvre et je laisse monter et après on revient pour la deuxième pour le façonnage. Bon voilà البنات لا سوب تاعنا هاي لا طابت. غادي نجي نقلعو هذاك لي ليغوم نحطوهم في لو بلاندر تاعنا. Voilà. Et après, je vais mettre avec l'eau اللي بقى تاع لا كويسون نزيدها هنا معاها. Je vais rajouter aussi un petit morceau de beurre. Et une cuillère à café bien remplie de crème fraîche. Je ferme et je mixe le tout. بون فوالا البنات هاي لاباط تاعنا خمرت نتاع الخبز. نقلعها تشوف فيها هكا شابه خمرت غايه. غادي نجي نقلعها منا و ميم طون فوالا ديغازي. Voilà. Et avec mon coupe-pâte, je vais venir faire des... Je vais prendre un petit peu de farine. غادي ندير شويه فرينه هنا غير باش تعاونني باش نخدم. انا نديرهم غير صغار باسكو يعجبوني من يكونوا صغار ما نضيعوش الخبز، ياكلوا كل واحد ياكل على حسابه. يبغي يدير في صني كبير يدير، ولا يدير دي باغيت شويه كبار. فوالا سينو نجمو نديروهم هكا مدورين. فوالا نخلوها تريونغ كومسا، نجمو نخلوها تريونغ. فوالا
نجو نبلعوها هكا. هكا تعطينا ميني باغيت صغيره. نزيدو اون ديرنيير ميني باغيت. فوالا لي ميني باغيت تاوعي لي بتي بان. ندير فيها un petit peu la farine et je vais venir tapoter comme ça un peu sur les baguettes. Voilà. Voilà. هادو غادي نخليهم كيما راهم. هادو غادي هذاك البلون دوف اللي بقى لي قبيله البنات. فوالا الخبز تاعنا وجدناه. هذا اللي درناه غير بالسانوش زوقناه من فوق. شوفوا كيفاش راه طري. تشوفوا فيه كيفاش راه يهود يعاود طاغي وحده. وهذا درناه قبيله ثاني. شوفوا فريمون خفيف خفيف. هذاك البلون دوف اللي درناه فيه هو اللي يزيد يعطي هذيك الخفه تاع فان. بنتي قالت لك الشفاء. وهذه لاصوب تاع لي ليغوم اللي وجدناها قبيله. شوفوا كيفاش دونك نتمنى هذا الفيديو يكون عجبكم وتسيو هاد الوصفات تاعنا اللي درناهم اليوم. هاد لاصوب فريمون غتجي خفيفه ومليحه للمشتا. الخبز ثاني يجي هايل بهذه الطريقه هذه. تشوفوا هذا هنايا درنا غير بالبلون دوف. شوفوا كيفاش جات لا كولور تاعها بيان دوغي فريمون هايله بلا جون دوف. هادي غير بالبلون. وهذا ما فيش لا بلون دوف لا والو لا جون دوف. فيه غير لا فارين وشلحنا هكا باش درنا هذيك لا ديكوراسيون. دونك فوالا نتمنى ان شاء الله يعجبكم. دونك الى عجبتكم ما تنساوش ديروا لايك تشتركوا في القناه وتبارطاجوا الوصفات. مع السلامه.